ایں واسطے اللہ فرمیندے، او بھائی، مایوس کیوں تھیندے ہو؟ جیڑھی شے منگݨا چاہندے ہو، جیڑھی شے ضرورت ہے، اڄ موقع ہے، آفر ہے، پیکج ہے، ہتھ چاؤ۔ منگݨ تہاݙا کم ہے، عطا کر ݙیوݨ میں اللہ کریم دا کم ہے۔ تساں ݙکھیں کے نجات منگݨا چاہندے ہو، تساں بے روزگار ہو، روزی روٹی اچ برکت منگݨا چاہندے ہو، تساں بیمار ہو، اپݨی صحت یابی دی دعا کرݨا چاہندے ہو، بے اولاد ہو، تہاکوں نرینہ اولاد دی ضرورت ہے، تہاکوں دنیا دی خیر دی ضرورت ہے۔ اللہ پاک فرمیندے، ہک واری ہتھ پھیلاؤ، خاص کر رمضان دے مہینے اچ۔ اے تے خصوصی آفر ہے۔ اڄاں وی نہ منگو، ٻیا کݙاں منگسو؟ تہاݙے کولوں اڄاں وی ٹائم کائنی۔ تھوڑیاں ݙیہاڑاں اللہ سئیں سال اچ 30 ݙیہاڑاں ݙتن بھئی، 30 ݙیہاڑیں اچ جیڑھی شے منگو میں ݙیساں۔ تے اے جیڑھے مصروف ہو، تہاݙے کے ٹائم کائنی۔ اے جیڑھے مصروف ہو۔ اڳلی بات سݨ، اللہ دعائیں ضرور قبول کریندے۔ امام احمد بن حنبل، سارے آکھو رحمت اللہ علیہ۔ آکھو، جیڑھے ویلے ہا نا خلق قرآن دا مسئلہ، خلق قرآن دا، معتصم باللہ تے انہاں دا دور حکومت، تے جیڑھے ہن نا پیسے پرست مولوی، انہاں نے فتویٰ ݙے ݙتا حکومت دے آکھݨ تے بھئی قرآن اللہ دا کلام نہیں، اللہ دی مخلوق ہے۔ امام احمد بن حنبل رحمہ اللہ کوں وی حکومت دی طرفوں زور ہا بھئی تساں کیا کرو، تساں ہی آکھو قرآن اللہ دی مخلوق ہے۔ امام صاحب فرمایا نہیں ہو سکدا۔ ول انہیں حکم ݙتا بھئی امام صاحب کوں کوڑے مارو۔ کوڑے مارݨ والی ٹیم آئی، او آخر تھک ویندی آئی، انہیں کوں آرام the time ملدا۔ امام صاحب کے کہیں پچھا، جیلے او ٹیم تھک ویندی ہے، تساں کیا کریندے ہو؟ آکھݨ لڳے، میں اللہ دا قرآن پڑھدا، اللہ میری تھکاوٹ دور کر ݙے۔ امام صاحب کوں ہک دفعہ کوڑے مارݨ والے کوڑے مریندے پئے ہن، تے آپ نے جیڑھی چادر ٻدھی ہوئی ہئی نا، چادر، شلوار سمجھو یا جو بھی ہئی، او آہستہ آہستہ کوڑے دی وجہ توں تلے ڈھہݨ پئے ڳئی۔ ہتھ ٻدھے ہوئے ہن، شلوار تلے ڈھہݨ پئے ڳئی۔ امام صاحب نے ایویں آسمان دو ݙٹھے تے تھوڑا جیہا زبان ہلائی نے، اچانک جیڑھی شلوار تے چادر ایویں تلے ڈھہݨ پئے ڳئی ہے، او اتے تھی کنے اپݨی جگہ تے ول آئی ہے۔ امام میمون رحمت اللہ علیہ فرمیندن، میں ݙیہدا کھڑا ہاں، میں موجود ہاں۔ میں بعد اچ پچھا، امام صاحب، تساں آسمان دو ݙیکھ کے زبان ہلائی ہے تے کیا آکھے وے؟ کیا جملے الائے ہن وے کہ تہاݙی شلوار تے تہاݙی چادر اتے آ ڳئی ہے؟ میں اے کرامت ݙٹھی ہے۔ حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ فرمیندن، میں آسمان دو ݙیکھ کے آکھیا، اللہ، اگر میں حق تے ہاں، کم از کم میری عزت بچا چھوڑ۔ اور اللہ نے میری دعا قبول کیتی۔ فوراً اللہ نے اپݨی قدرت تے طاقت تے نصرت دے نال میری چادر کوں اتے کر کے میݙے شرم اور حیا دی حفاظت فرما چھوڑی۔ دعائیں کی چا کرو۔ اللہ کے منگݨ اچ کیا گلہ ہے؟ اللہ کے منگݨ اچ کیا گلہ ہے؟ دھی بھیݨ دی عزت منگو اللہ کے، اولاد دا بخت منگو اللہ کے، اپݨے روزی روٹی دی برکت منگو اللہ کے۔ اللہ حاضر ہے بھائی، سارے اللہ دے خزانے تہاݙے واسطے۔ ݙو دلیلاں ݙے چکا، تریجھی دلیل اتے آخری بات مختصر ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا، بھائی دعائیں کرو بھائی، باتاں ڈھیر ہن، بس ایہو ہے کہ ݙیہاڑاں تھوڑیاں بچ ڳئن، مہربانی کرو دعائیں نہ چھوڑو، کثرت نال دعائیں کرو، کثرت نال۔ الدعاء مخ العبادہ، دعا عبادت دا مغز ہے۔ الدعاء هو العبادہ، دعا ہی اصل عبادت ہے۔ اور فرمایا، لا يرد القضاء الا الدعاء۔ بندے دی تقدیر کوں کوئی شے تبدیل نہیں کریندی، اگر کریندی ہے تاں کیا کریندی ہے؟ ٻولو۔ ٻہوں وݙا ہتھیار ہے، ٻہوں وݙا ہتھیار ہے دعا۔ ہݨ ݙیکھو ذرا، نبی کریم علیہ السلام ادھی رات اپݨے گھر موجود ہن، اپݨے حجرے اچ موجود ہن، اچانک دروازہ کھڑکے، آپ ٻاہر آئن، آپ نے ݙٹھے ہک عورت کھڑی ہوئی ہے، نکے نکے اوندے نال ٻال ہن۔ آپ نے فرمایا، کون ہیں؟ سوہݨیا، میں خولہ ہاں۔ کیا آہدی ہیں؟ میݙے گھر والے میکوں آکھے، توں ایویں ہیں جیویں میݙی اماں ہووے، ظہار تھی ڳئے، طلاق تھی ڳئی ہے۔ اللہ دے نبی، میں اجڑ ڳئی ہاں، طلاق ہو ڳئی ہے۔ آپ نے فرمایا، طلاق تے ہو ڳئی ہے، میݙو کیا کرݨا ہے؟ جیڑھا بندہ اپݨی بیوی کوں آکھے، توں ایویں ہی جیویں میݙی اماں ہے، طلاق ہو ڳئی ہے۔ أنت علی کظہر أمی، میݙو کیا کرݨ آئیں؟ سوہݨیو، میں تہاݙے کنے آئی ہاں، متاں کوئی گنجائش نکل پووے۔ جیویں اساں مسئلہ پچھدے، متاں کوئی گنجائش۔ نبی کریم نے فرمایا، خولہ، میں اپݨی مرضی نال حلال کوں حرام نہیں کر سڳدا تے حرام کوں حلال نہیں کر سڳدا۔ اے میݙے اللہ دا اختیار ہے، میݙے وس اچ نہیں۔ اگر توں چاہندی ہیں اللہ تیرے مسئلے تے رحمت فرماوے، اللہ نال رابطہ کر۔ دروازہ نبی سئیں بند کر ݙتا۔ حضرت خولہ دروازے دے ٻاہر آ کے اپݨے ٻالیں دے ایویں ٻک بݨائے تے آسمان دا رخ کرا کے آکھیس، ہݨ تئیں ابا ابا آہدے ہاوے، ہݨ ربا ربا آکھو۔ ابا ابا آہدے ہاوے، ہݨ رب رب آکھو۔ ٻہوں ہی تھئی۔ اے ٻہہ ڳئی ہے۔ کوݨ آہدے اللہ نہیں سݨدا؟ کوݨ آہدن دعا تقدیر تبدیل نہیں کریندی؟ آؤ میں اوکوں ݙسینداں۔ روندی ٻیٹھی ہے کلہی عورت ہے، ادھی رات the time ہے۔ نبی سئیں اپݨے بستر تے نہیں پئی اٹھدی۔ ساݙیاں دعائیں اوں انداز چ ہن جیویں ہووݨیاں چاہیدے۔ نہ دعائیں اچ اخلاص ہے۔ اوئے کلہیں رات the time ہووے، اٹھی پیا کر، وضو کر چا، وضو کر کے ݙو رکعتاں پڑھ چا، ایویں اندھارے اچ یا ہلکی جئی لائٹ اچ ہتھ چا کے توں ہوویں تے اللہ ہووے، منگ، جے تیݙی منگ اللہ نہ ݙیوے تے ول بات کریں۔ اے فارمیلٹی ہے، او ویندا پئی۔ اے کوئی منگݨ ہے؟ اے کوئی دعا ہے؟ دعا نال ہی مخلص کہنوے۔ وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين۔ اللہ فرمیندے، دعوا الله مخلصين له الدين۔ جیڑھے بندے میکوں دلوں سݙن، میں انہاں دی پکار قبول کریندا، میں انہاں دی شور قبول کریندا۔ اللہ، توں مہربانی کر، کوئی گنجائش، میݙے ٻال ہن نکے نکے۔ اللہ، اچھا، اللہ سئیں جواب نہیں پیا ݙیندا، چلو بھئی بند کرو۔ مولوی صاحب، دعا کر کر میں تاں تھک ڳیاں۔ اڄاں قبول نہیں پئی تھیندی، کیا کراں؟ کیا کراں؟ وے ول کر۔ بیماری جیڑھی دوائی نال ٹھیک نہ تھیوے، دوائی ودھاوݨی پوندی ہے، گھٹاوݨی نہیں پوندی۔ جیڑھے لائٹیں نال روشنی گھٹ پووے، لائٹاں ودھاوݨیاں پئین، گھٹاوݨیاں تاں نہیں پئیاں۔ ولا دعا کر، دوران دعا دا دورانیہ ودھا ݙے۔ اے ٻیٹھی ہے، اللہ میں نہیں اٹھدی۔ تھوڑی دیر دے بعد جبریل امین آ ڳئے۔ میݙو ݙیکھو، میں بات مکیندا پیا۔ جبریل امین آ ڳئے۔ حضرت اماں عائشہ دے حجرے اچ، نبی پاک دے بستر تے، عائشہ دے بستر تے، نبی پاک کوں آکھݨ لڳے، اے اللہ دے نبی، میں جبریل ہاں، تے اٹھو، اٹھو تے اپݨے دروازے دے ٻاہر ونڄو تے سیدہ خولہ اللہ دی بارگاہ اچ ارداس ٻیٹھی کریندی ہے، تے اوکوں حوصلہ ݙیو، دلاسا ݙیو، تے اوکوں خوشخبری سݨاؤ۔ اللہ پاک نے عرش تے خولہ دی بات سݨ گھدی ہے۔ کہیں آکھے نہیں سݨدا؟ قد سمع الله قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله۔ ونڄو حضرت خولہ دا سہارا بݨو۔ امام کائنات ٻاہر ڳئے، حضرت خولہ کوں اٹھائے نے تے آکھݨ لڳن، خولہ مبارکاں ہوونی، اللہ نے تیری دعا قبول کر گھدی ہے، اللہ نے تیری دعا دی وجہ توں قانون تبدیل کر ݙتے۔ اڄ دے بعد جیڑھا بندہ اپݨی بیوی کوں آکھسی توں ایویں ہیں جیویں میݙی اماں ہے، تیݙی دعا دی برکت نال اللہ نے قانون بݨائے کہ اڄ دے بعد اگر کوئی بندہ اپݨی بیوی کوں آکھے توں ایویں جیویں اماں ہے، طلاق کائنا تھیسی۔ اللہ نے تیݙی دعا قبول کر گھدی ہے۔ حضرت خولہ دی دعا اللہ نے قبول کر گھدی ہے۔ اماں جان سیدہ عائشہ رضی اللہ عنہا فرمیندن، میں کن لا کے توجہ کیتی ہم جو ݙیکھاں خولہ نبی سئیں کوں کیا پئی آہدی ہے۔ میکوں کجھ سمجھ نہیں آئی، نال کھڑی ہم، میکوں نہیں سمجھ آئی۔ تے میں رب دی توحید تے قربان تھیواں، اللہ آکھے میں عرش تے سݨ گھدی۔ میکوں سمجھ نہیں آئی، اللہ سݨ گھدی ہے، سمجھ ہی گھدی ہے، قبول ہی کر گھدی ہے۔ تے ایں ٻڈھڑی دی بڑی شان وی جیندی اللہ سݨ گھدی۔ حضرت عمر دا دور حکومت ہا، قافلے دے کٹھے ویندے پئے ہن، ہک ٻڈھڑی تے نظر پئے ڳئی۔ حضرت امیر المومنین ایویں ڳئن، قافلے آلیاں کوں آکھے نے، تساں اپݨی جا تے رکو۔ ڳئن، ونڄ کے اوں ٻڈھڑی دے سامݨے ایویں ہتھ ٻدھ کے، سر نوا کے، جی جی اماں جی، جی حاضر اماں جی، تابعدار اماں جی، جی ٹھیک ہے اماں جی۔ لوگ حیران، بھئی حضرت عمر دا ناں شیطان سݨے ݙر ویندے۔ اے کیڑی خوش نصیب ٻڈھڑی عورت ہے جیندے سامݨے حضرت عمر جی جی کھڑے کریندے۔ حضرت عمر واپس آئے، قافلے آلیاں پچھے، امیر المومنین اے کون ہئی؟ فرمایا، تہاکوں پتہ نہیں اے کون ہئی؟ میں کیوں نہ ادب کر کے اوندے اتے جی جی کراں ہا؟ اے تے او خوش نصیب ہے جئیں زمین تے الائے، ایندی ڳالھ تے اللہ نے جی کیتی ہے۔ اے خولہ ہے، اے خولہ ہے، جیندی پکار اللہ نے سݨی ہے، میں عمر کون ہاں جو نہ سݨاں؟ قد سمع اللہ قول التی۔ حضرت، میں تہاݙا لمبا زیادہ ٹائم نہیں گھندا۔ ایݙے ݙیکھو، موقع ضائع نہ کرو۔ منگو، خوب منگو، جو کجھ منگدے ہو منگو۔ اللہ دی قسم ہے، آفر ہے، اللہ دی قسم ہے، پیکج ہے۔ اوئے پچھتیسو، اڄ منگو۔ نبی علیہ السلام دی حدیث ہے، اللہ رمضان دی ہر رات ٻہوں سارے بندیں کوں جہنم توں آزاد کریندے۔ للہ عتقاء من النار، اللہ ساکوں وی آزاد کر ݙے۔ حدیث وچ ہے، اللہ پہلے آسمان تے آ ویندے، اللہ آوازاں ݙیندے، ہے اوئے کوئی جئیں گناہیں دی معافی کراوݨی ہووے، آؤ۔ ہے کوئی جئیں بیماری کولوں تنگ ہووے، شفا چاہیدی ہووے، آؤ۔ بھائیو، منگو، اللہ کے دعائیں منگو، ڈھیر منگو، اپݨے ٻالیں دا بخت منگو، بیماریں دی تکلیف ہے جیڑھی، اوندے خاتمے دی دعا کرو۔ آخری بات ہے، اللہ ہر کہیں دی دعا قبول کریندے، دعا رد نہیں تھیندی۔ تساں آکھسو مولوی صاحب، جیڑھی شے منگی سی او ملی تے کائنی۔ ہاں، پہلا طریقہ ہے جیڑھی شے منگو اللہ ݙے ݙیندے۔ ݙوجھا طریقہ ہے قبولیت دا، جیڑھی شے منگو اللہ ݙیندا تاں نہیں، لیکن آوݨ والی بلا کوں اللہ ٹال ݙیندے دعا دے بدلے چ۔ تریجھا طریقہ، اللہ او چیز ݙیندا وی نہیں، اللہ بلا وی نہیں ٹلیندا، ول اللہ ساݙی دعا کوں جمع کر ݙیندے بینک اچ، ذخیرہ۔ قیامت آلے ݙینہہ اللہ ساکوں نیکیں دی ڳنڈھڑی بݨ کے پیش کریسی، بھئی اے تہاݙیاں نیکیاں ہن جیڑھیاں دعائیں کریندے ہاوے۔ حضرات، دعا دا روزے نال، دعا دا رمضان نال بڑا گہرا تعلق ہے۔ اے گھڑیاں، اے قیمتی وقت ساکوں ضائع نہیں کرݨا چاہیدا۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك۔